السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اس ویڈیو میں ہم سورۃ البقرہ کا 17واں رکوع یعنی دوسرے سپارے کا پہلا رکوع تجوید کے ساتھ پڑھنا شروع کرتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سیقول السفہاء سیقول السفہاء من الناس ما ولاہم عن قبلتہم التی، عن پہ اخفاء کا قاعدہ ہے، عن قبلتہم التی کانوا علیہا، قل، یہ دیکھیں قاف پیش لام، قل لام زیر لام لل، قل للہ، یہاں پہ اللہ کا لام باریک پڑھیں گے، قل للہ المشرق، یہاں پہ را کو بھی باریک پڑھنا ہے، مشرق والمغرب، غین کو قلقلہ نہیں پڑھنا، والمغرب نہیں پڑھنا، والمغرب، با کو قلقلہ کرنا ہے، یہدی من یشاء الی صراط مستقیم، وَكَذَلِكَ جَعَلْنَاكُمْ، کھڑی کو لمبا کرنا ہے، میم کو صرف ظاہر کرنا ہے، أُمَّةً وَسَطًا لِتَكُونُوا شُهَدَاءَ عَلَى النَّاسِ وَيَكُونَ الرَّسُولُ عَلَيْكُمْ شَهِيدًا، وَمَا جَعَلْنَا الْقِبْلَةَ الَّتِي كُنْتَ عَلَيْهَا إِلَّا لِنَعْلَمَ مَن يَتَّبِعُ الرَّسُولَ ممن ينقلب ممن یہاں پہ اخفاء کا قاعدہ ہے، ينقلب على عقبیہ، ہاں کی آواز ضرور دینی ہے، على عقبیہ، وَإِن كَانَتْ لَكَبِيرَةً، تنوین کو صرف ظاہر کرنا ہے، إِلَّا عَلَى الَّذِينَ هَدَى اللَّهُ، یہاں پہ اللہ کلام موٹا پڑھیں گے، هَدَى اللَّهُ، وما نہیں پڑھنا، وَمَا كَانَ اللَّهُ، یہاں پہ بھی اللہ کا نام موٹا پڑھیں گے، لِيُضِيعَ ایمانکم إِنَّ اللَّهَ بِالنَّاسِ لَرَءُوفٌ رَحِيمٌ، قَدْ نَرَى تَقَلُّبَ وَجْهِكَ فِي السَّمَاءِ، حمزہ کو ساکن پڑھنا ہے تو پھر جھٹکا دینا ہے، فَلَنُوَلِّيَنَّكَ قِبْلَةً تَرْضَاهَا فَوَلِّ وَجْهَكَ شَطْرَ طا کو قلقلہ پڑھنا ہے، شَطْرَ الْمَسْجِدِ الْحَرَامِ وَحَيْثُ مَا كُنْتُمْ فَوَلُّوا وُجُوهَكُمْ شَطْرَهُ وَإِنَّ الَّذِينَ، یہاں پہ نون مشدد ہے تو غنہ ہوگا، وَإِنَّ الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ لَيَعْلَمُونَ أَنَّهُ الْحَقُّ مِنْ رَبِّهِمْ وَمَا اللَّهُ، اللہ کا لام موٹا پڑھیں گے، بِغَافِلٍ
عما یعملون. یہاں پہ بغافل پہ تنوین کو صرف ظاہر پڑھنا ہے. وما اللہ بغافل عما یعملون. والا ان، یہاں پہ نون کو ظاہر کرنا ہے. والا ان اتیت الذین، آتیت الذین نہیں پڑھنا، آتئی زبر زیر پیش کو لمبا نہیں کرتے. آتیت الذین اوتوا الکتاب بکل آیۃ ما تبعوا قبلتک وما انت بتابع قبلتهم وما عین کو کلکلا نہیں پڑھنا، با نہیں پڑھنا، بعضهم بتابع قبلت بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين. الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون. الحق من ربك فلا تكونن من الممترین. یہاں پہ لمبا نہیں پڑھنا، مم نہیں پڑھنا، صرف میم کو ظاہر کرنا ہے. ممترین. پھر سے دیکھیں. بسم اللہ الرحمن الرحیم. سيقول السفهاء من الناس ما ولاهم عن قبلتهم التي كانوا عليها قل لله المشرق والمغرب يهدي من يشاء إلى صراط مستقيم. وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون الرسول عليكم شهيدا. وما جعلنا القبلة التي كنت عليها إلا لنعلم من يتبع الرسول ممن ينقلب على عقبيه وإن كانت لكبيرة إلا على الذين هدى الله وما كان الله ليضيع إيمانكم إن الله بالناس لرؤوف رحيم. قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام وحيث ما كنتم فولوا وجوهكم شطره وإن الذين أوتوا الكتاب ليعلمون أنه الحق من ربهم
وما الله بغافل عما يعملون ولئن أتيت الذين أوتوا الكتاب بكل آية ما تبعوا قبلتك وما أنت بتابع قبلتهم وما بعضهم بتابع قبلة بعض ولئن اتبعت أهواءهم من بعد ما جاءك من العلم إنك إذا لمن الظالمين الذين آتيناهم الكتاب يعرفونه كما يعرفون أبناءهم وإن فريقا منهم ليكتمون الحق وهم يعلمون الحق من ربك فلا تكونن من الممترين صدق الله العظيم